چیگر یودپی اِن۔ وزیر صاحب بلتی خپیرا تنگمی لوکسی نو دوسے چوقو چی ن٘یا سنا بیاسے دُوکپی اِن۔ گوانہ ژامژے جِمبو خپیرا تنگید، دینے خُومی خپیرا تنگید، سکت پو ن٘وزِن ژھونگسے خپیرا تنگید، دوسے وخسی نو بلتی اونگمی کھوانگ می ہرکونمو یود، ن٘ا جق چِک چھوغو پروگرام چی زیرفی اِنپا ریڈیو پاکستانی نہ کڑا تنگمی میونگ لہ سہ ٹھر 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 خپیرا مہ ینگما یہ زیرچس پو شوق شوق غے کھہ ربیسے کھورے سونگسے نہ ہلتین میدپا، ینگ یو ژھو خلقپی نہ کڑا اونگما مید۔ مگر دوسے یہ وخ لا دیکھہ بادشاہ سحر شخصیت ترانگ پو لا، دیکھہ اتا وزیر شخصیت ن٘ی خیون پو لا، دیکھہ ن٘ئی کاکا علی نقی شخصیت اور یا کیمرے بی گیب یودپی می کوچی من ایتانگ لہ تھونگمی اِن شیخ نجفی بیاکپو کمال نجفی کھرمنگ قندوز نین ن٘ئی جماعت شخصیت۔ گوانہ خپیرینگ نُو بیُونگین چِک ن٘ا لا ن٘ا حیران سونگ، ن٘ا تنگ بیا لہ فوق شعری تشریح پو شعر پو خُوم ژامژے یودپی نہ زیربو لا۔ گوانہ بوا عباسی شعر کُنی یہ وخ لا تشریح بے دو خلونگ خلونگ بیاسے ژل ژل بیاسے بوا عباسی دو چی زیرفی اِن زیربی بُو کھوانگ یونِنگ نہ چھہ مین سونگسے مید، مگر اتا وزیر نہ تھُوکپا نہ ن٘ا سنِنگ رنے نہ ہُوتے سونگ، ژوخ ن٘ومہ زین سونگ نہ سی زیرفو خدا ن٘ی علی۔ دی مصرعے کھہ تھین تھین منگمو یودپی اِن، سُو سی زیرس دی مصرعو بوا عباسی گشے مہ زیرس، سُو زیرس دو لیگی نہ بیورمے زیرس، ن٘ا نہ ن٘تی یُولی چھوغو می چِک ژھن پو گنگمہ ہرپق ہرپق سونگسے نہ گیوخپی کھہ بوا شیخ سحر لہ ن٘ئی فونی کھہ ترِس، اِنا بوا ن٘ا زیرفو یا صحیح نا؟ کھو زیرفو اِن زونے زیرس، یان٘ی زیرفو کھترنگ اِنی کھو زیرفو مین زیرس زیرس۔ تا دیو ن٘دانگ سی دوسے دیکھہ اتا وزیر لہ ترے جو ژوخ ن٘ومہ زین جو اتا وزیر بسم اللہ۔ یری دولت کدی ن٘ئی دُوکسے یودپی اِن۔ ن٘ی شِگری بوا عباسی کلام کُنِنگ نہ، دی کلام پو بہت فوقیت یودپی کلام بیاسے نہ، یُولِنگ نُو میون٘ی استعمال بید، مگر قاصدو ہر اے کس و ناکس گنگمہ تمنا بیاسے یا قاصدو استعمال بید۔ مگر ہر پہ بی اصلی معنی پہ بی معنوی بی حاصل بیا یودپی دستیاب پو میون٘سے کون کون لہ مید پو گوا مید۔ دے بی نُو ن٘ا دی شیخ سحری سے ہا کبھی کبھار کھونو صحبت بین دُوک نہ، کھوے علمی بدولت لا ن٘ا لا بوا عباسی قاصدو ن٘ی دُونتری درول بنا ن٘ا لا ریو درول بو ژوخ تھونگید۔ واہ، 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 واہ۔ وانا دی قاصدہ بی منفعتی نُو زیربا یودپی حروفات پہ بی نُو معنی ن٘یسی ہا دی اجرا رگود۔ ژوخ سونگفی صورت پہ بی نُو دی معنی پو کھوانگ لا الگ تھلگ معنی یود۔ ن٘ومہ زین پو کھوانگ لا معنی یود۔ واہ۔ ن٘ومہ زینی معنی پہ بی سونگ زیربو چھب نارے، نیونگور سونگسے ہرتخ پو لہ تا نہ ن٘ومہ زین پو ن٘وزِن گوے اِن۔ ن٘ومہ زین پو ن٘وزِن گوے اِن۔ ژوخ سونگفو معنی چِگی میدپا حاصل گوا مید۔ ینگ چِگی یود زیربا یودپی معنی پو تھوبید۔ ینگ کھوے نہ ینگ فعل چی، کھوے نہ ینگ صادر چی، کھوے نہ ینگ اجرا رگوا یودپی معنی چی تھوبید۔ فن خدا یود زیربا یودپو ژوخ کھو بیا نہ کھو لدن چُوک فیدپی چِک یود زیربا یودپی ثبوت پو ن٘ی بوا عباسی کسل بیونگید۔ خدا کھوانگ یود، مگر کھوانگ سی کھوانگ نہ کھوانگ ژوخ ژوخ بیاسید۔ واہ۔ خدا کھوانگ سی کھوانگ نہ ژوخ بیاسید۔ خدا کھوانگ یودپا نہ کھوانگ کھوانگ نہ ژوخ بیاس۔ اگر ژوخ زیرفی معنی پہ کوا رگوس، ینگ چِک یودپی ثبوت۔ ژوخ پوی سی، ژوخ پوی سی کوچُوک۔ ژوخ پو گو کوچُوک، دو مید نارے ینگ چا مید۔ ن٘ومہ زین لا دیتے دور طبیعی معنی ہی کوا رگوس مید۔ خدا نیونگور سونگ ہلتس نارے ن٘ومہ زین ن٘وزِن بیا یودپا آسان اِن۔ ورنہ دی معنی نِ٘یس پو، دی حرف نِ٘یس پو، دی معنی چِک پہ بی نُو، مصرع چِک پہ بی نُو، ن٘ی بوا عباسی کھیونگسے یود۔ وانا ژھد سُو لا کوا یود نارے۔ ینگ دی بی معنی اِن تشریح اِن سونگسے، آگے پیچھے ینگ سُو سی ن٘ا لا کوسید، ن٘ا لا کوسید زیربا اِن نارے، ژھد سُو لا کوا یود نارے، مدح و ثنا ن٘ی علی، ن٘ی علی ستودکھو، ینگ سُو لا زیربا یودپی دستے مید۔ خدا کھوانگ نہ ژوخ ژوخ بیاسپی صورت یا دو پتراق سے سُوئِنگ ستودکھہ زیربی ایجاد بیا یودپی سُوئِنگ دستیاب یو، سُو لہ دستیاب مید، یو تکمیل اِن۔ زیربا یودپی کھو سی، یا بی قد کلام بیاسے کسل بیونگسید۔ معنی دی معنی پو لفظی معنی پو ن٘ا لا شُوت پو دے ن٘ا ناقص اِن، دے ن٘ی استاد پو دی حساب سے یودپی۔ یو اِنا بادشاہ سی ینگ یو لہ چی زیرے جو، ن٘ا لہ جق چِک چِگی زیرس، ژوخ ن٘ومہ زین سونگ نہ سی زیرفو خدا سی ن٘ی علی زیرے سین چی تنگس۔ تنگما نہ ن٘ا ژھن پو گنگمہ ہرپتن دوس لہ دی سین میدپی اِن زیرس، کھو یودپی اِن زیرس۔ گیوخپی ن٘یا لہ ینگ لہ ترے فوقپی اِن، اَوا کراچی فون بیاسے نہ۔ کراچی نہ ن٘ا ینگ لہ زیرفی اِن پتہ۔ جو۔ سکت پو تھونمو رے بس۔ وزیر صاحب لا رنگ تکلیف بیاسید، کھوری فیاقپے تشریح پو دی ہا یوق بیونگ، دینگ نُو ینگ ڈرم ڈرم مہ بیوس۔ تا ینگ سی زیرفی تشریح پو نہ وزیر تشریح پہ ڈرم ڈرم سون تو گشا گوین۔ میدی، میدی۔ اختلاف امتی رحمہ۔ رحمت زیرفی اختلاف علمی اختلاف اِن جو۔ ن٘ا زیرفی کلام پو کھوانگ لہ جو۔ کھوے فیاق پو ژوخپو ن٘ا لہ دے بی تشریح بے دوغا مید۔ واہ، واہ، واہ۔ یا۔ کسل بیونگ۔ تا واپس یم اسرو بیس نہ دو لا آگے گوا یودپی غل دستیاب مید۔ ن٘ا لا دی ہا خدا یزگو شزدے بیاسے یودپی ستود نہ بیورمو یودپی می چِک بابا لا اَہا دوک ن٘ا اونگسید زیربو کھو لا مہ ین مہ دوک۔ ماہ چون فغفورے چین، کھوے او دیکھہ لم اچین۔ جامع جامس چون ہلال کاسہ گدا نیالی، یانگ یو چنگ، یانگ لا ٹرولے نہ۔ ماہ چی فغفوری سی زود چِک ایجاد بیاسید جو۔ ماہ چی فغفور زیربا چی بادشاہ۔ فغفور بادشاہ سی۔ اچھا۔ زود چِک ایجاد بیاسید۔ اچھا۔ دے زود پو لا کھو سی پورا کھو سی حرکت برکت نقشہ بقشہ سی مِنے نہ زود پو لا روشنی ووشنی سی ژھانگسے اونگس۔ ہاں۔ اونگسے زود پو حرکت بیا مہ ینس۔ مہ ینس۔ مہ ین مہ چِک کھو تعجب سونگ دی زود پو ہرچوسے ایجاد سونگ سا لا سانگ سانگ سونگ کھو لا یار بار بی مہ ین۔ مہ ین مہ نہ کھو سی دی سوال بیاس آیا دیو حرکت کھیونگ کھن چی سُو یود لا؟ زیربا نہ انے نہ کھوے عمرا چی اِن دے سا، وزیر چی اِن دے سا، دی بی نو مدینی نو امیر المؤمنین علی ابن ابی طالب چی یود۔ کھوے سے نہ ایجاد بیاس نہ رے کھیانگ دی بی چنگ گوت۔ زیرے نہ کھو کشکول کھورے نہ ژل کھنی زوے کھہ نی مولا زوے تھون۔ جو۔ سی نہ کھو سی زود چی ایجاد نہ کھوے دے کمالیت کھوے یودپا، مگر حرکت کھیونگ می کھوے توفیق پو میدپا۔ ٹھیک۔ مگو نہ کھو ژلے نی مولا زگوے تھونما نہ نی مولا سی کسل بیونس، فلانا فلانا مٹیریل پو جمع بیاسے نہ زود پو مِنس نہ زود پو حرکت اونگید۔ جو۔ زیرے نہ مولا فیاقپو سی دے تجویز مِنس، کھو دے تجویز پی ہا فعل صادر بیاس۔ فعل زود پو حرکت اونگس۔ ماہ چی فغفورے چین، کھوے او دیکھہ لوم اچین۔ کھری علمی دے لوم ای شوبو چین، نی علی او دی درسامونی۔ جامع جامس چونگ ہلال، کشکول کھورے ژل کھن پو کھیانگ نی علی زگوے ہا۔ کاسہ گدا نی علی، نی علی زگوے ژلے اونگفی نی کھیانگ دو مید پو گیرو زود پو حرکت چِک اونگس۔ کھو دے بی جواب بیاسے چُو۔ یانگ چی کسل بیونگید؟ وزیر صاحب سامنے ن٘یا چنگ زیربی حیثیت مید پِن۔ اللہ کھدے عزت اللہ ترقی سونگسی۔ کھونگ ن٘ا عرض پو دئی بیاسے پِن، کھونگ نِسکا بار لا ن٘ا ژُون مے فچوسے یود پِن، دا بی یا ناجو چی یودین مہ زیر۔ یا ناجو یوی شعر پہ درون چی یودین یانگ لا پتے دے مہ زیر بید پِن نارے آخرت لا ن٘ا ٹھِل پِن یانگ لا۔ ہاں، مید مید۔ وزیر صاحب پورا کسل بیونگفِن۔ ن٘ئی بوا سی کسل بیونگسے۔ دیکھہ کسل چی نُو کھوے بیاقپے دے کسل پو بی ہا شِگر گنگمہ تعجب سونگسے نہ یود۔ زیربو گنگمہ سی دیسے کلام کُنی نُو حمد زیربو نہ گنگمہ لنگسے نہ یا حمد پو استعمال بید۔ کھوے فیاقپو سی۔ رگو نہ بونگ نہ سروق یانگ مِنمو نہ شزدے چن اجی یری شزدے اِن۔ یا وا ن٘تی یا محافل گنگمِنگ زیرے دے یو۔ دے بی نہ عموماً زیادہ تر ن٘ا ژانگ فیسے ن٘ا شہرت زیرے نی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ یونگ سا کبھی کبھار زیرے جو۔ انہ دی ن٘ئی بغیر سٹیج چی گئے سا قائم گوا مید جو۔ جو، ماشاءاللہ۔ انہ شِگرِنگ گئے ملسی ہے جلسہ ملسے مہ سونگ مہ سونگ سونگ فیسے کھا۔ سب سے پہلے کھونگ یا تمنا بیاسے قاصدے لے یاغے یا تمنا بیاسے کھونگ سی۔ گنگ چِگی چی گنگ، لق چِگی چی لق لق۔ سنا چِگی چی سنا، مِک چِگی چی مِک۔ بیوری یونگ لا تھروق ینگ مِنما نہ شزدے چن اشی یری شزدے اِن جو۔ دو تو بالکل ہلکا پھلکا کسل بیونگسے۔ یار اس حد تک گہرائی گوا یودپی ضرورت مید۔ ن٘ا لا کوسی، ن٘ا لا اونگمی شعر زیرفی یا جو ن٘ا سی۔ کھوے فیاقپو سی دی کسل پو والے خطرناک معیاری کسل بیونگسے۔ جو۔ انسانی جزئی چِک اِن۔ جز چِک انسان زیربا، انسان نہ رگو بونگ ستروق ژھنگپو مِنما نہ انسان چِک سونگس۔ جو۔ چِک سونگس۔ مگر کھوے فیاقپو کسل بیونگید۔ رگو مِنفی سہ کھیانگ لہ شُکر چی مید۔ ستروق مِنفی سہ کھیانگ لہ شُکر چی مید۔ بونگ پو مِنفی سہ کھیانگ لہ شُکر چی مید۔ دی ژھنگپو لہ الگ الگ شُکر بین نہ کھری فری کمی اِن۔ واہ، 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 واہ۔ کھوے فیاقپو کسل بیونگید۔ رگو نہ بونگ نہ ستروق یانگ مِنما نہ ژھنگپو ن٘ئی نی چنگ سے گنگمہ یانگ مِنفی نی، بونگ پو سہ یانگ مِنفی، رگو سہ یانگ مِنفی، ستروق پو سہ یانگ مِنفی۔ دے مِنفی بی چُو چِک پہ بی شُکر گا اِن نہ یانگ لہ لوغو مید۔ نہ رگو مِنفی ن٘ئی شُکر چی ن٘یا یانگ لہ بیا لدن مید۔ نہ بونگ مِنفی ن٘یا لہ یانگ لہ شُکر چی بیا لدن مید۔ نہ ستروق مِنفی یانگ لہ شُکر چی بیا لدن مید۔ دونگ گنگمہ یانگ مِنسید ن٘یا مُونی ہا دو گنگمہ کھو زین یود۔ یری شُکر لو ہا ن٘یا لہ ادا گوا مید، ن٘یا چی بیاسے ژوخ۔ دے نہ رگو لہ کھیر نہ یوق یانگ مِنما نہ شزدے چن اشی یری شزدے اِن۔ دے بی گارنٹی ختم سونگسے، سپیئر پارٹ اِن کھو ختم سونگسے، کھوے ڈیٹ ایکسپائر سونگسے، کھیر بی وخ پہ مِنو، یہ فنگسے کھڑے خُور خُور گوین سے کھڑے ژُونی چی بیک پا۔ بیچا چنگسے میدپا۔ سُو اپو اِنپا زیرے، لوقپہ تنگسے اَہا فنگما اِنپا، سُو اپی اِنپا زیرے، لوقپہ تنگسے دادا فنگما اِنپا۔ اچھا، تو کیس ما چِک جوانی جقسونی چی گار ٹق پی گیک پا ہلتا گولا۔ دو مین تا۔ گنگمہ جوانی یقپا یودپی دو قدرتی منشا مین۔ مین۔ دو خدائی عدل مین۔ ہر ایک کھو دن چُکپن دونگ گنگمہ لا سُو لا شکر شیسے۔ علی کل شیء قدیر اِن زیرسید۔ علی کل شیء قدیر کھوری فیاقپو اِن، مگر کھوری فیاقپو سی دنیا جینو ترتیبار یا اجمہ تنگسید۔ آدم ژا یخ نہ شوق پہ جو اے پیغمبر گنگمہ چا تنگ نُوک۔ آدم کھوانگ ژا لنگسے یہ لس پن دُوک شوق یا آدم لہ چیز کل مسکل پن یا سُو نا۔ وہی کافی ہے۔ نو چیز تک پتہ ان تا ڈھون سے ٹھپ ٹھپ والا۔ جب ابراہیم چیز تک پتہ۔ دیرے چوغا چُورُوک 14 چی تا قرآن ہرمنگ دو تے 1,24,000 پو گار سونگ۔ تو اصل جو گنگمہ ترتیبار اونگسید، سُو ننگ پیغمبر، سُو رگو پیغمبر، سُو گرونگ پیغمبر، سُو یول پیغمبر اونگسید۔ اونگ بھئی دی پیغمبر کُن لا فرداً فرداً علمی کھونگ لا قلیل علم چی ایجاد بیاسید خدا سی۔ دو گنگمی قلیلیت پو بی اصل تکمیلیت پو خاتم المرسلین بیاس۔ دے بی فری جو گنگمہ فین کھور اونگس، زونگ ہلتنمو بیا نہ چھق چھق کھورے گوپا می یوق مے۔ دو چھق چھق کھورے اونگ بی لو اہا ٹھق چی، اہا ٹھق چی تنگ، اہا دوک، اہا دوک لم تونگ زیرن کھو کھور بی۔ دے نہ آخر پہ کھیونگمی وخ اینو، کھوانگ بانی بچہ اِن نہ سا، ہرچن نہ سکین پو اِن نہ سا، دے میو گیب لہ اونگمی۔ دے نہ صفت یود پہ میو، بخمو اونگمی وخ پہ اینو لم اینو، بخمو اونگمی وخ پہ اینو لم اینو۔ یہ زان پو زوسپی میو، انا ننگ کُنی سونو چھوق پہ یا۔ کھو فوق کھورے، کنڈیر کھورے، کھو دیہاری ڈنڈا کھورے، کھو اسمان کھورے، دو گنگمہ چی تو تھو گویا۔ اے دھن نہ جنگ اس ما وفت تو آتا سے در بدر بخمو لا۔ زان بیا چُو سے تو ما دا پا یود رے۔ اشی پو دو ژرا میرا، جے یا لئی زین زان۔ ژرا میرا۔ وانا دی ہوں چاوے زیرے زیر نرے دے یا کو مہمانی خصوصی۔ لے رونمو سی ہلتاکھن گنگمہ۔ دی زوق نی رول زوق۔ رونمو سی ہلتاکھن گنگمہ ن٘یا دوسے وزیری ننگ نُو دُوکسے پِن۔ شِگر یودپِن۔ ڈرونگ پو لہ چی زیرے چُو یری ڈرونگ پو لہ؟ بونتو پا۔ بونتو پی ڈرونگ لہ دُوکسے پِن۔ گوانا بوا لہ بادشاہ شخصیت، دی بادشاہ شخصیت، دی نِ٘یسکا یود، دی اتا وزیر لہ بابا سی کلام کُن نئی مزے سہ ن٘ا لہ دی ہنہ گمبہ لہ رے ریُو کھور پو ژوخ شیسے زیرے، گوانا شعر گنگمہ ننگجونگ سونگسے خلدپِنگ سنِنگ نُو شُوتے، دے گنگمی تشریح چی زیرے بابا سی چی کسل بیُونگسید گنگمہ شیس پی بُو اِن، یتا ن٘یا ن٘یمبو دُوک، ن٘یا سی دولونگ ینگ گشا خپیرونگ نہ دریسے، بابا سی کلام، بوائی کلام دیونگ نہ دریسے تشریح بین چِک، یتی دُون کومین ہجو۔ السلام علیکم۔